سجاول مان خبر آهي اوهان تائين پهچايون پيا Balri Shah Karim ۾ S S P Tando Muhammad Khan Abid Ali Baloch جي هدايتن تي D S P Balri Shah Karim Syed Mujahid Ali Shah جي اڳواڻي ۾ محرم الحرام جي آمد جي موقعي تي بلڙي شاهه پوليس آبادگار ملاتڪار ڪپور پوليس ساڻ ڪري پوليس جي وڏي اٽالن سميت مختلف شهرن جڳهن تي آپريشن جاري رکيو ان سلسلي ۾ D S P Balri Shah Karim Syed Mujahid Ali Shah ٻڌايو ته محرم الحرام جي آمد جي موقعي تي اڄ مختلف هنڌن تي آپريشن ڪيو ويو جنهن ۾ ڏاهو شهر اندر هوٽلن ۽ ڪيبنن کي سرچ ڪيو ويو جتان ٻه منشيات وڪرو ڪندڙ ٻه ملزم منشيات سوڌو گرفتار ڪيا ويا هن اهڙي ريت بلڙي شاهه ڪريم جي هر علائقي کي سرچ ڪيو ويو جنهن ۾ بلڙي شاهه ڪريم جي سرڪاري اسپتال جي ڀرسان هڪ منشيات فروش جي ڪارخاني کي سرچ ڪيو ويو پر هو وقت جو فائدو وٺي سرزمين تان فرار ٿي ويا جنهن بعد بلڙي شاهه ڪريم جي سم نالي ڀرسان علي محمد ميمڻ جي جوا جي اڏي تي ڇاپو هڻي هڪ جوابدار گرفتار ڪيو جنهن بعد بلڙي شاهه ڪريم جي درگاهه واري ڀرپاسي جي موالين جي اڏي تي پڻ سرچ ڪيو ويو جتان ڇهه شڪي ماڻهو گرفتار ڪيا ويا جن جي جاچ جاري آهي هنن چيو ته صحافي ڀائرن کي خبردار ڪيون ٿا ته پنهنجي علائقي ۾ ٿيندڙ براين منشيات جون لسٽون ٺاهي اسان کي نشاندهي ڪن انشاء الله اسان انهن وڏن ڪارخانن وارا بدنام زمانه منشيات فروشن کي جلد قانون جي ڪڙي ۾ رکنداسين report, Sanghar Didar Ali Kumbhar, bureau chief A T V news Sujawal.